Salam alaikum. Dans ce vidéo, je vais résumer le modèle fiabilité. غادي نشرح بالدارجة هكا باش قاع الطلبة يفهموا. بون في الدوكيمون الأول عندنا دي ديفينيسيون ou bien des notions de base كيما le bien, la durée de vie, défaillance, l'anomalie, maintenance, fiabilité, disponibilité ou maintenabilité. Donc, نبداو بلو bien. Le bien, c'est un produit industriel conçu et réalisé pour assurer un service donné. Donc, هو منتوج صناعي conçu et réalisé لضمان خدمة معينة. Donc, les biens peuvent être classés en biens d'équipement, biens intermédiaires et les biens de consommation, ou bien peut être classés en fonction de leur durabilité, des biens durables, biens semi-durables ou bien les biens périssables, jetables. Donc on passe à la durée de vie. La durée de vie, c'est la durée pendant laquelle un bien a accompli la fonction qui lui a été assignée. La durée de vie d'un bien s'exprime en unité de temps. صح la durée de vie باينة هي مدة الحياة تاع un produit exprimé en unité de temps اللي هي année ou bien heure ou bien cycle. صح on passe à la défaillance. Défaillance, c'est une altération ou une cessation de l'aptitude d'un bien à remplir une fonction requise. Donc هو انقطاع بيان عدم استطاعة البيان باش يكمل لا فونكسيون تاعو. دونك كاين باش ندوها معلومة زايدة، كاين فرق بين ديفايونس و بان. ديفايونس يسبب بان يسبب ان اري توتال دو بيان، مي الديفايونس لا. ديفايونس قادر لو بيان يقعد يمشي بصح كاين فيه عطب. L'anomalie شاو c'est une déviation par rapport à ce qui attendu. L'anomalie ماشي كيما الديفايونس. l'anomalie كيما نقولوا حنايا لو بيان يبقى يمشي بصح ما يمدلكش لو برودوي اللي راك تحوس عليه، او بيان لا ماشين تبقى تمشي بصح ما تمدش كيما نقولوا حنايا الانتاج المنتوج اللي رانا نحوسوا عليه، بالمثال بالابعاد الفلانيه او بيان الكاليتي الفلانيه. بون المينتونونس عندنا دو ديفينيسيون، نمشيو للديفينيسيون زاوجه ou bien الاولى كيف la maintenance est l'ensemble de toutes les actions techniques, administratives et de management dans le cycle de vie d'un bien destiné à le maintenir ou à le rétablir dans un état dans lequel il peut accomplir la fonction requise. Donc on a les objectifs de maintenance, on a les activités de maintenance, on a les activités à dominante technique qui m'a dépannage diagnostic, et les activités à dominante gestion qui m'a la gestion du budget, la gestion des ressources humaines. Ça. On a les différentes formes ou bien الأنواع تاع la maintenance. On a deux types. On a la maintenance préventive وقائية و la maintenance corrective تصحيحية. صح. في البريفونتيف عندنا الكونديسيونيل شرطية، وعندنا البريفيزيونيل تنبؤية، وعندنا سيستيماتيك دورية. بون نمشو لا نوسيون دو لا فيابيليتي الموثوقية. عندنا زوج تاع لي ديفينيسيون. لا ديفينيسيون الأولى la fiabilité représente l'aptitude d'un bien à accomplir une fonction requise dans des conditions données pendant une période de temps t donnée. Donc الموثوقية تمثل الاستطاعة تاع ان بيان لإنجاز مهمة المطلوبة منه في شروط معينة وفي مدة زمنية معينة. La définition زوجة.
La fiabilité, c'est une caractéristique d'un bien exprimée par la probabilité qu'il accomplisse une fonction requise dans des conditions données et pendant une période t donnée. باختصار هي الاحتمال ou bien احتمالية إنجاز المهمة المطلوبة من le bien هذا dans des conditions données et pendant une période t donnée. La période t donnée est limitée par deux situations. Soit avant la première défaillance, c'est-à-dire قبل أول عطب عندنا la mise en marche jusqu'à la mise en marche jusqu'à la première défaillance. وعندنا après une intervention qui a permis d'éliminer une défaillance, c'est-à-dire entre deux défaillances. نمشو la notion de la maintenabilité اللي هي قابلية الصيانة. من الاسم تاعها باينة اسكو هذا لو بيان est réparable ou non. La maintenabilité, c'est l'aptitude d'un bien à être maintenu ou rétabli dans un état dans lequel il peut remplir sa fonction. La maintenabilité caractérise la facilité à remettre ou à maintenir un bien en état de bon fonctionnement. La disponibilité, c'est l'aptitude d'un bien sous les aspects combinés de sa fiabilité, de sa maintenabilité et de l'organisation de maintenance, à être en état d'accomplir une fonction requise dans des conditions de temps déterminées. Donc, la disponibilité a la fiabilité تاع le bien مع la maintenabilité تاعو. وين تنقولوا باللي un équipement est disponible إذا كان fiable و maintenable. إذا كان fiable واش معناتها ما يطيحش اون بان بزاف. حاجه اللي تكون فيابل معناتها قليل وين يطيح اون بان. ومينتونابل واش معناتها اذا كان قابل للصيانه. هاد دو كونديسيون اذا كانوا زوج متوفرين باش نقولوا ليكيبمون هذاك راه ديسپونيبل. نفوتو للدوكيمون الزاوج l'étude de fiabilité. Voilà, on a des hypothèses. On a un bien choisi au hasard. T0, il y a l'instant où le bien choisi est mis en marche, soit pour la première fois, ou bien après une réparation, remise en état de fonctionnement. Voilà, on a grand T. Grand T correspond ou bien associé à son temps de bon fonctionnement. En anglais, time between failure. واش معناتها لو طون دو بون فونكسيونمون او بيان اون انجلي تايم بين فيلر بالانجلي هي المعنى الصحيح. لو طون اونتر ديفايونس تتمثل تي هذه سا دوغي دو في افون اون ديفايونس. هنايا عندنا la fonction de répartition de la variable t ou bien la fonction de défaillance et la fonction de fiabilité d'un bien. En termes de défaillance, la fonction de répartition de la variable t ou bien la fonction de défaillance est la probabilité qu'un bien choisi au hasard ait une défaillance avant l'instant t. معناها احتمال وقوع le bien تاعنا هذا en défaillance avant l'instant t. كيفاش نكتبوها ماتيماتيكمون f de t. f de t علاش كتبناها f parce qu'en anglais défaillance en anglais c'est failure, donc f هذه correspond à failure, est égal la probabilité p c'est la probabilité, t ça c'est le temps de bon fonctionnement ou bien time between failure. هذه أصغر من أو يساوي سي avant l'instant t est égal à l'intégrale de 0 à t, t minuscule. F de t c'est la densité de fiabilité ou bien la densité de probabilité de la variable t dt. Donc f prime اشتقاق f de t par rapport à t شرطنا petite f de t اللي هي densité de probabilité. f de t تكون محصورة بين الزيرو والواحد ou bien بين 0% et 100%. نقولوا احتمال يكون 0%
يكون محصور بين 0% و 100%. Voilà, la fonction de fiabilité, c'est l'événement contraire de la fonction de défaillance. قبيله واش قلنا في la fonction de défaillance هي احتمال وقوع لو بيان en défaillance. هنا رانا نقولوا c'est l'événement contraire, c'est donc هي احتمال عدم وقوع le bien en défaillance avant l'instant t. mathématiquement كيفاش نكتبوا هذا l'événement contraire؟ هنا كتبنا P de T P T أصغر من أو يساوي T. هنا نكتبو أكبر من أو يساوي T. صح. لا فونكسيون دو فيابيليتي نكتبوها R de T باسكو اون انجلي سي لا فيابيليتي اون انجلي سي ريليابيليتي. نكتبو R de T أكبر من أو يساوي T. هنا قلنا أصغر من وهنا قلنا نكتبو أكبر من لأنها سي ليفينمون كونتخيغ. هنايا صح أصغر من أو يساوي نقصدو بها افون، مي هنايا منقولوش ابخي. سي بون صح. واش يكون عندنا في التالي؟ يكون عندنا ار دو تي شنو تساوينا 1 موان اف دو تي. عندنا تاني ار دو تي تكون محصورة بين الزيرو والان، بين 0% و 100%. هنا عندنا لي دو كورب تاع لا فارياسيون دو اف دو تي اي ار دو تي en fonction de temps. كل ما يزيد لو طون لا فيابيليتي دو بيان تنقص و لا فونكسيون دو ديفايونس تاعو تزيد. فوالا هنا عندنا لو طو دو ديفايونس انستونطاني لندا دو تي اللي هو معدل الاعطاب. باغ اكزومبل هنا سي لانستونطاني. ندو الاكزومبل تاع لو طو دو ديفايونس نورمال. باغ اكزومبل دو بان او بيان دو ديفايونس بار موا. زوج مثال لو بيان هذا عنده زوج تاع الاعطاب في الشهر الواحد. لو طو دو ديفايونس انستونطاني عنده علاقة بين عنده علاقة بين لا فيابيليتي اونتر دو انستون اللي هما تي و تي بلس دلتا تي كي يكون دلتا تي يؤول للصفر. فوالا عندنا لي زيكريتير ماتيماتيك تاع لاندا دو تي. وعندنا هنا لاندا دو تي est égal f de t sur r de t. f de t اللي قلنا هي c'est la densité de probabilité و r de t c'est la fonction de fiabilité. La courbe de variation de lambda de t par rapport au temps نسموها la courbe en بينوار باسكو عندها الشكل تاع بينوار. هاد لا كورب فيها ثلاثة تاع لي زون. la zone ou bien la période de jeunesse ou la vie utile ou la période de vieillissement. صح عندنا البيريود الأولى البيريود دو جونيس ou bien دو روداج. لو طو دو ديفايونس يكون طالع باسكو كاين دائما عندنا يكون عندنا في لا بريميير ميزون مارش يكون عندنا دي ديفو دو فابريكاسيون ou bien دي ديفو دو conception. في لا في utile لو طو دو ديفايونس يكون كونستون. وفي لا بيريود دو فييسمون تاع العجز سي بون كيما نقولوا حنايا لو بيان لا دوري دو في تاعو بدات تزيد زادت بزاف. هنا لو طو دو ديفايونس يطلع صاي لو ماتريال تاعنا صاي قدم كيما رانا نقولوا هنايا لو طو دو ديفايونس كروا افيك لو طون car les défaillances sont dues à l'âge ou à l'usure croissante du bien de fait de la dégradation du matériel. Voilà, موراها عندنا l'MTBF, le temps moyen de bon fonctionnement, ou bien en anglais the mean time between failure. On distingue deux aspects pour le calcul de l'MTBF. On a deux méthodes, bien deux aspects باش نحسبوا l'MTBF. عندنا l'aspect probabiliste l'MTBF ou l'MTBF شي يساوي لنا هو واحد على لاندا. وعندنا l'aspect statistique اللي هو l'MTBF شي يساوي لنا la somme des temps de bon fonctionnement sur
le nombre des périodes de bon fonctionnement. هنا عندنا exemple calcul de l'MTBF d'une pompe de traitement des eaux usées à partir de son fichier de suivi. عندنا لو طون دو سويفي 28080 ساعة اللي سويفينا فيه لا بومب هذه. لو طون توتال دو مينتونونس 6 سوايع ونص. عندنا 5 تاع لي ديفايونس داونا 6 سوايع ونص تاع صيانة، وقت تاع صيانة. لو نومبر دي ديفايونس هنا نقولو 5، سي بوسيبل 6 في الفان دو سويفي هنا يكون لو سيزيام ديفايونس. في الاشار هذا عندنا ديبي دو سويفي، هنا تكون سوا ابري اون ديفايونس او بيان ابري لا بروميير ميز اون سيرفيس. عندنا 5 تاع لي ديفايونس داو كما قلنا داو 6 سوايع ونص تاع صيانة. فان دو سويفي يكون هنايا فان دو سويفي نورمال او بيان فان دو سويفي ابري اون سيزيام ديفايونس. يكون هنا عندنا ديفايونس 7 صح. نومبر ديفايونس 5 ou bien 6. Le TBF, le temps de bon fonctionnement chez يساوينا هو temps de suivi complet نقصوا منه le temps total de maintenance، نقصوا منه الوقت تاع الصيانة. باسكو في لو طون دو مينتونونس كانت لا بومب هذه كانت حابسة ما كانتش تمشي. دونك شي يساوينا 28080 ساعة نقصوا منها 6 سوايع ونص تعطينا 28073.5 ساعة. الام تي بي اف شا قلنا هو في لاسبي ستاتيستيك هو لا سوم دي طون دو بون فونكسيونمون. شي يساوينا لو تي بي اف ديفيزي بار لو نومبر دو بيريود دو بون فونكسيونمون اللي هما هنا 6. عندنا تي بي اف 1 تي بي اف 2 تي بي اف 3 حتى تي بي اف 6. دونك عندنا 6. دونك عندنا 28073.5 ساعة نديفيزوها على 6 تعطينا 4678 ساعة. لو كان نجيو نحسبو لاندا لو طو دو ديفايونس شا عندنا الام تي بي اف يساوينا 1 على لاندا. دونك لاندا شا يساوينا 1 على الام تي بي اف. فوالا هنايا شا عندنا لا فيابيليتي دان سيستم افيك كومبوزون monté en série على التسلسل ou bien système avec composants montés en parallèle على التفرع. شنو نقول هنا pour un système constitué de un composant monté en série la fiabilité تاع السيستم شنو تساوي لنا لو برودوي تاع لي فيابيليتي تاع لي ان كومبوزون تاعو انا نقولوا يكونوا على التسلسل. Le système est défaillant dit qu'un seul composant est défaillant. السيستم غادي يحبس لو كان غير كومبوزون واحد يحبس. باسكو علاه راهم مونتي اون سيري. الا حبس بالمثال الكومبوزون ثالث غادي يحبس كاع السيستم. عندنا اكزومبل هنا سوا ان بوست دو راديو constitué de 4 composants connectés en série. عندنا alimentation la fiabilité تاعها 0.95 ou bien 95%. une partie récepteur la fiabilité تاعها 0.92. عندنا un amplificateur fiabilité تاعو 0.97 au parallèle fiabilité تاعو 0.89. donc la fiabilité تاع السيستم ou bien تاع الراديو هذا شنو تساوي لنا لو برودوي تاع لي فيابيليتي تاع لي كومبوزون تاعو. دونك هي R1 fois R2 fois R3 fois R4 يساوي لنا 0.75%. لا فيابيليتي نلاحظوا هنايا بلي لا فيابيليتي تاع السيستم كومبلي تكون قل من لي فيابيليتي تاع لي كومبوزون تاعو. باسكو علاه انا نقولوا هنايا لو بون فونكسيونمون دو شاكين ايتون انديبوندون دو بون فونكسيونمون دي زوتر. انا نقولوا هنا بلي شاك كومبوزون راه انديبوندون على لوطر. تسمى لك الا حبس الاول الزاوج ماشي معناتها الزاوج فاني غادي يفسد الاول الزاوج مي الزاوج يبقى يمشي الثالث يبقى يمشي مي لو سيستم توتال غادي يحبس. على هذيك لا تكون لا فيابيليتي تاع السيستم تكون قل من الفيابيليتي تاع لي كومبوزون الاخرين. ولا فونكسيون دو ديفايونس قلنا اف شي يساوي لنا 1 موان لا فيابيليتي وطحنا 0.24 ou bien 24%. Pour un système avec composants montés en parallèle شيكون عندنا
يكون عندنا لا فونكسيون دو ديفايونس تاع ان كومبوزون تساوي تاع السيستم يساوي لنا لي فونكسيون دو لو برودوي تاع لي فونكسيون دو ديفايونس تاع لي كومبوزون تاعو مي هنا راه مونتي اون باراليل. واش انا نقولوا هنا لو سيستم اي فونكسيونيل دي كان سول كومبوزون اي فونكسيونيل. السيستم غادي يبقى يمشي ميم لو كان يكون واحد من لي كومبوزون تاعو حابس. سي بون ميم يحبس واحد من لي كومبوزون تاعو مي السيستم يبقى يمشي باسكو راهم مونتي اون باراليل. هنا عندنا اكزومبل 3 ديسبوزيتيف A B C de même fiabilité عندهم la même fiabilité 0.75 sont connectés en parallèle. la fonction de défaillance تاعو واش تساوي لنا هنا واش مدينا la fiabilité دونك شي خصنا la fonction de défaillance هي F1 هي 1 moins R1 fois 1 moins R2 fois 1 moins R3 باش نسيبو F1 F2 F3 تعطينا 0.01 ou bien 1%. ولا فيابيليتي تاعو واش تساوي لنا 1 moins Fs اللي هي 0.98. هنا نلاحظوا باللي لا فيابيليتي تاع السيستم تكون كبر من لا فيابيليتي تاع لي 3 كومبوزون. باسكو علاه السيستم غادي يبقى يمشي حتى ولو كان يحبس واحد من لي كومبوزون تاعو، العكس تاع لو سيستم مونتي اون سيري، سيستم افيك كومبوزون مونتي اون سيري. فوتو الدوكيمون الثالث l'estimation de f de t et de r de t dans la quantification de la fiabilité. On a deux extrapolations pour estimer ou bien quantifier la fiabilité d'un produit bien d'un bien. La première est c'est l'extrapolation à partir des résultats obtenus sur un intervalle de temps déterminé sur la durée de vie utile du produit. شندو انترفال دو طون ديتيرميني. بالمثال الا قلنا بلي عندنا ديفايونس وحده في عام، اذا كان في عام واحد لاحظنا بلي كاين ديفايونس وحده، واش نقولوا في 3 سنين عندنا 3 تاع لي ديفايونس. الا كان عندنا ديفايونس في عام واحد تماك شي يكون عندنا في 3 سنين يكون عندنا 3 تاع ديفايونس، ونقولوا في 5 سنين عندنا 5 تاع لي ديفايونس. La deuxième extrapolation, c'est à partir des résultats obtenus sur un échantillon de produits déterminés sur l'ensemble de la population de produits de même type. شنقولوا إلا كان في un lot فيه 100 produits désolé c'est-à-dire نعطو مثال إلا كان un lot فيه 100 produits شانا نقولوا هنا un seul montre dans un laps de temps donné une défaillance. عندنا برودوي واحد برك من 100 هادو في dans un intervalle de temps bien déterminé اللي طاح اون بان. سما واش غادي نقولوا في 100,000 حبه شحال من برودوي غادي يطيح اون بان. عندنا 1000 في 100 طاح واحد، دونك في 100,000 غادي يطيحوا 1000 produits auront une défaillance dans le même laps de temps, dans le même intervalle de temps. هنا عندنا les lois approchées pour estimer la fiabilité d'un bien، وعندنا تاني les lois عندنا la loi exponentielle وعندنا la loi de Weibull. في لو كور تاعنا وبيان في هذا الفيديو غادي نشوفوا غير les lois approchées ولوا اكسبونونسيال اللي راها في الدوكيمون اللي يجي بعد هذا. في لي لوا ابروشي شنقولوا pour une valeur donnée de t les valeurs exactes de f de t et de r de t ne sont pas connues. ملي تاع à l'instant t في اللحظه الفلانيه t ما طيقوش نحسبوا f de t r de t. donc on a amené à estimer le nombre f de t r de t à partir de valeurs observées sur un échantillon. ما غاديش نطيقو نحسبوا لا فيابيليتي في لحظه زمنيه محدده، على ذيك غادي نعتمدوا على لي فالور اوبسيرفي سور ان ايشانتيون كما كنا نقولوا هنايا. غادي ندو بمثال ها شحال من مثال ندو 100 برودوي
ونديرو l'estimation de f de t r de t. Pour cela, on a trois méthodes. On a ثلاثة méthodes. La méthode diront brut, méthode diront moyen, ou la méthode diront médian. On a n, c'est le nombre total d'éléments de l'échantillon, ou ni le nombre total d'éléments défaillants à l'instant ti parmi les n éléments de l'échantillon. Fait la méthode des rangs bruts, la fonction de défaillance تساوي ni على n. ni شقلنا هو ni هما c'est le nombre total d'éléments défaillants à l'instant t. و n هما le nombre total d'éléments de l'échantillon. وين تنخدموا بلا méthode des rangs bruts كيكون n supérieur à 50. كيكون عندنا n كبير على 50 نستخدموا لا ميثود دي رون بريت. وعندنا لا ميثود دي رون مويان كيكون ان محصور بين 20 و 50. ولا فونكسيون دو ديفايونس القانون تاعها يتبدل يولي لنا ان اي سور ان بلس 1. وفوتو لا ميثود الثالثه اللي هي لا ميثود دي رون ميديون كيكون ان اقل من 20. وعندنا لا فونكسيون دو ديفايونس تساوي لنا ان اي موان 0,3 ديفيزي بار ان بلس 0,4. في ليكزومبل الاول هنايا عندنا اون يوزين برودوي دي ماشين، ما على بالناش لي ماشين هادو شنو هما. اون اوتيدي لا فيابيليتي دو 78 دو سي ماشين. شا غادي نديرو؟ غادي نديرو 78 من لي ماشين هادي ونديروهم نحطوهم ميزون سيرفيس بوندون 700 جور، في 700 يوم. كل ما طيح ماشين اون بان نحطوها على جهه، ما غاديش نديرو لها لا ريباراسيون، ماشي نديرو لها المينتونس نعاود نحطها ميزون سيرفيس اللي تحبس نحطوها على جهه. في 100 يوم الاولى 15 ماشين حبست طاحت اون بان. من بعد في 100 يوم الزوجه 13 ماشين انسي دي سويت حتى 700 يوم طاحوا كاع لي ماشين 78 ماشين كومبري طاحت اون بان. ونحبسوا السويفي تاعنا، لو طون دو سويفي تاعنا حبس في 700 يوم. دونك شا عندنا الاول اول حاجه نديرو لا سوم تاع هادو اللي هي 78. دونك شا عندنا ان كرونت ان يساوي لنا 78 هو لو نومبر. قلنا ان هو شنو هو؟ ان لو نومبر توتال ديليمون دو ليشونتيون اللي هو 78. دونك لا ميثود اللي غادي نستخدموها عندنا 78 ان راه سوبيريور ا 50. دونك غادي نستخدمو لا ميثود دي رون بريت. والاف تي اي هي هي ان اي على ان. فوالا نديسينو الطابلو هذا شا فيه لو تي بي اف اللي هي 0 100 200 300 جوسكا 700. عندنا الان اي كيمولي، نورمالمون نجيبو الانكاس تاع الان اي، وعندنا الان اي كيمولي، وعندنا الاف تي اي والار تي اي. الان اي كيمولي كيفاش نحسبوه؟ على لانستون تي في اللحظه الابتدائيه زيرو شحال كان عندنا من اليمون ديفايون؟ كان زيرو، ما كان عندنا حتى اليمون اون بان، كانوا كاع يمشوا. عند 100 يوم طاحت لنا 15 ماشين اون بان. دونك عند 100 يوم عندنا 15. عند ال 200 شاهي كانت عندنا 15 ونشا نزيدو لها 13 اللي هي 28. تما كان عندنا 28 ماشين اون بان. عند بالمثال عند 300 شاهي هي 28 اللي كانت عند 200 نزيدو لها 14 اللي كانت عند 300 طيح لنا 42 حتى نلحقو 78 ماشين كومبلي تاعنا. واش عندنا القانون تاعنا اف تي اي هو هو ان اي على ان. فوالا عندنا الان اي و ان يساوي لنا 78. عندنا هنا 15 على 78 تعطينا 0.19. هنا عندنا 28 ديفيزي على 78 تعطينا 0.36 حتى تلحق الواحد. ولا فيابيليتي اللي هي واحد ناقص لا فونكسيون دو ديفايونس. دونك ان موان 0 هي ان، ان موان 0.19 تعطينا 0.91 0.81 حتى نلحقو زيرو. هنايا قادر تطاسي لا كورب دو فارياسيون تاع الاف تي اي والار تي اي بارابور او طون. عندنا هنا لو طو دافاري او بيان لو طو دو ديفايونس بار انترفال. هنا عندنا مثال، عندنا الميم اكزومبل اللي فات، عندنا الان اي
وعندنا لي سيرفيفون. ان اي الان اي سبا كيميلي الان اي نورمال. لي سيرفيفون هما لي ماشين اللي كانوا كما نقولوا اللي ماهمش اون بان. ندو عند الزيرو في الديبي د الانترفال، ما ندوش عند 100، ندو عند الديبي د لا بيريود كما نقولوا هنا ديبي د لا بيريود. تماك عند الزيرو شحال كانت هنا؟ كانت 78. عند الصون هنا شحال كانت هي 78 ناقص 15 اللي هي 63. عند الدوسون هنايا هي شاهي كانت 63 ناقص 13 اللي هي 50 اسي دو سويت. لو طو دافاري هو شاهو لو بان باغ انترفال. ندو 15 على 78، وهنا ندو 13 على 63 اي انسي دو سويت. لو طو دافاري معناتها شحال عندنا من بان في انترفال. وعندنا لاندا دو تي هو بان باغ جور. نديرو 0.019 نديفيزوها على 100 باش تعطينا بان باغ جور. هذا لو دوزيام اكزومبل. عندنا لو نومبر ديشونتيون عندنا 20. دونك غادي نستخدمو كي يكون ان est égal à 20 نستخدمو لا ميثود ديرون ميديان. وفي ليكزومبل الثالث عندنا ان يساوي لنا 25 نستخدمو لا ميثود ديرون موين. سي بون. اسيو تخدموا هادو لي دو طابلو ليكزومبل الزاوج والثالث كيما ليكزومبل هذا الاول، وطراسو لا فارياسيون دو اف دو تي و ار دو تي اون فونكسيون دو طون. هذه فيما يخص لي لوا ابروشي. فوتو للدوكيمون اللي بعدو واش فيه لا لوا اكسبونونسيال. لا لوا اكسبونونسيال وكنلاحظوا لا كورب دو فارياسيون دو ار دو تي و اف دو تي عندهم اون فورم اكسبونونسيال. وعندنا لا فونكسيون دو فيابيليتي شحال تساوي لنا؟ يساوي ار دو تي يساوي لنا اكسبونونسيال موان لاندا دو تي. هنا لو كالكول يكون انستونطاني. بمثال في اللحظه الفلانيه شحال تكون لا فيابيليتي تاع لو برودوي تاعنا، ماشي كيما في لي لوا في لي لوا ابروشي. لا فونكسيون دو ديفايونس est égale à 1 moins r de t تساوي لنا 1 ناقص اكسبونونسيال ناقص لاندا دو تي. ولا densité de probabilité f de f minuscule تساوي لنا لاندا اكسبونونسيال موان لاندا دو تي. ا تي يساوي لنا ام تي بي اف اللي هو 1 على لاندا. يخي قلنا الام تي بي اف هو 1 على لاندا. نعوضو هنايا تي ب1 على لاندا شحال تساوي لنا؟ تساوي لنا اكسبونونسيال ناقص 1 ويساوي لنا ابيبري 0.36. لا فيابيليتي تولي لنا 0.36 او بيان 36.8%. هذه لو كان نجو نحسبو او بيان لا ديتيرميناسيون دو لام تي بي اف غرافيكمون. لي كارتيب يساوي لنا ايبسيلون يساوي لنا 1 على لاندا. لوا اكسبونونسيال ساهله بزاف. عندنا اكزومبل ان اباراي ا ان طو دو ديفايونس كونستون. فوالا عندنا لاندا يساوي لنا 0.03 بان باغ اور. calculer la probabilité qu'il tombe défaillant pendant 10 premières heures d'opération avant les premières heures اللي هي f de t. لو كان نرجعوا للكود الاول نقولوا بلي عندها ديفايونس قبل 10 سوايع نسيبوها سي لا فونكسيون دو ديفايونس. عندنا t يساوي لنا 10 سوايع نعوضو هنايا. دونك غادي نحسبوا f de t. r de t هي 1 moins f f de t اللي هي 1 moins f 10 تعطينا 1 moins 0.26 اللي هي لا فيابيليتي عند 10 سوايع وتساوي لنا 0.74. الام تي بي اف هو 1 على لاندا. و ا تي باش نحسبوا عندنا هنا ار دو تي اللي هي 0.6368 وخاصنا كالي لانستون اللي يكون عندها لا فيابيليتي هذه القيمه هذه. واش غادي ندخلوا الان على الجهتين واش غادي تسيبوا يا اخي كما قلنا هنايا ار دو تي كي تكون ا تي يساوي لنا الام تي بي اف ار دو تي تكون 0.368. دونك غادي نسيبو تي يساوي لنا 33.3 اللي هو الام تي بي اف. دون ان انترفال دو طون بالمثال بين 10 و سيكونت نحسبو الانتيغرال تاع اف دو تي. بيتيت اف دو تي تعطينا اف سيكونت ناقص اف 10 تحنا 0.52.
هذا فيما يخص لي لوا اكسبونونسيال. عندنا الدوكيمون اللي بعدو فيه لا لوا دويبل، ما غاديش نشوفوها. لوا دويبل لا فونكسيون دو ديفايونس فيها تكون فوالا هذه هي لا فورميل تاعها. ولوا ولا لا فونكسيون دو فيابيليتي القانون تاعها، لا فونكسيون دو ديفايونس القانون تاعها، واللوطو دو ديفايونس نحسبو بعدو بيتا ولاندا وغاما. هذه لا لوا دويبل. فوالا في الدوكيمون هذا شا عندنا ثلاثة تاع لي زيكزو. ليكزو الاول pour 90 éléments identiques mis en service à la même heure. On a relevé durant une période de 3000 heures leur durée de vie avant la première défaillance. On a obtenu le tableau statistique suivant. Voilà, on a 90 éléments. حطيناهم mis en service pendant 3000 heures. éléments اللي تحت défaillant نحطوه à côté. فوالا هنا عندنا لو كنحسبو لاسون تاع هادي نسيبوها 90. On veut estimer la fiabilité R de T et la défaillance F de T. Quelle sera la méthode à adopter? On a n supérieur à 50. Donc نستخدمو la méthode des rangs. نستخدمو la méthode des rangs brut اللي هي قانون تاعها اللي هو NI على N. Dans un tableau, estimer la fonction de fiabilité R de T et la fonction de défaillance. Voilà واش عندنا ال NI، من بعد نخدمو ال NI cumulé. NI cumulé بالمثال من 0 ل 500 عندنا 25، من 500 لل 1000 عندنا 25 بلس 17، ومن بعد ال NI cumulé نقسموها على ال N. تقلع تبدا دير لا فونكسيون عندنا لا فونكسيون دو فيابيليتي غادي تنقص، ولا فونكسيون دو ديفايونس تزيد. تضاسي لا كورب، عندنا لا كورب تاعهم تجي باينه، وحده كيما قلنا وحده تنقص والاخرى تزيد. اللي عند ار دو تي غادي تنقص، لا فيابيليتي تنقص، ولا فونكسيون ديفايونس تزيد. ليكزو الزاوج عندنا اون امبول الكتريك ان طو دو ديفايونس ايكال ا 0.308 défaillance par heure lambda. Calculer la probabilité que cette ampoule tombe en panne avant. تما كنقولوا avant معناتها لا فونكسيون دو ديفايونس، تما غادي نحسبوا اف دو تي اللي هي واحد ناقص اكسبونونسيال موان لاندا فوا تي، تي ايكال 100 ولاندا ايكال 0.308 défaillance par heure. Calculer la probabilité que cette ampoule n'est pas de défaillance, c'est la fonction de fiabilité اللي هي r de t. قادر نحسبوها اكسبونونسيال موان لاندا دو تي ديريكت، ou bien c'est 1 moins f de t à t égale à 100 heures. Calculer l'MTBF. L'MTBF هو 1 sur lambda. AT يساوي لنا l'MTBF. Quelle sera la valeur de R de T؟ قلنا هي 0.368، ou bien نعوضو T اللي هي 1 على لامدا طيحنا اكسبونونسيال ناقص الواحد. L'exo ثالث à partir de son fichier de suivi de défaillance on donne pour un compresseur le tableau suivant. عندنا le temps de suivi 30000 ساعة. total de maintenance 4320 minutes، غادي نحولوها l'heure نقسموها على 60. والنمبر دو ديفايونس عندنا 5. on demande de calculer pour ce compresseur le TBF. le TBF شو هو لو طون دو بون فونكسيونمون؟ قلنا هو سي لو طون دو سويفي نقسم منو لو طون توتال دو مينتونونس، هذا نحولوه للساعات. l'MTBF TBF سي لو تي بي اف على لو نومبر دو طون دو بون فونكسيونمون اللي هو هنايا 6، 1 2 3 هنا عندنا 6. صاي كنحسبو l'MTBF نطيقو نحسبو لاندا، باسكو لاندا هي 1 sur l'MTBF المقلوب تاع l'MTBF. F de t et R de t pour t égale à 2000 heures. هنا نعاودو نمشو كحسبنا لاندا نطيقو نحسبو بلا لوا اكسبونونسيال. عندنا F de t هي 1 ناقص اكسبونونسيال موان لاندا فوا تي، لاندا ديجا حسبناها من l'MTBF، و R de t هي اكسبونونسيال ناقص لاندا de t، و t égale à 2000 heures. Ce compresseur est monté en série en série avec 3 autres composants dans un système de refroidissement.
بالك عندنا السيكل فريغوريفيك فيه compresseur AT égale à 20 000 heures. On a estimé la fiabilité des trois autres composants et on a trouvé les valeurs suivantes. عند T يساوي لنا 20,000 ساعة. كانت عندنا la fiabilité تاع les trois autres composants. الأول 0.85 الزاوج 0.92 والثالث 0.75. Ah non, t égale à 2000, désolé, t est égal à 2000. Déterminer la fiabilité du système at égale à 2000. Déjà, هنا تاع compresseur déjà حسبناه هنايا la fonction de la fiabilité تاعو la défaillance تاعو at égale à 2000 heures. اش نديرو نعوضوهم دونك اش عندنا في قانون تاع pour un système à des composants montés en série. La fiabilité du système total يساوينا لو برودوي تاع لي كومبوزون تاعو دونك ار اس تساوينا ار لا فيابيليتي تاع الكمبريسور فوا ار 1 فوا ار 2 فوا ار 3 و لا فونكسيون دو ديفايونس تاع السيستم تساوينا واحد ناقص لا فيابيليتي تاع السيستم تاع روفرواديسمون تاعنا سيستم توتال دو روفرواديسمون.